اے ہن سئیں شبیر ابن بیرنگ صاحب، جیڑھے تہاکوں انصر بخاری صاحب دا کلام سݨیندے پئے ہن۔ ہݨ میں دعوت ݙیساں، ساݙے پار دے مہمان ہن، اتھاں وی رہ ڳئے، ول پار چلے ڳئے ہن، ول ہݨ سݨیسوں جی اتھیں ولا تشریف گھن آئن، بہت اچھا لکھدن، نوجوان شاعر ہن، مصوری پیشہ کریندن، تصویراں بݨیندن، اے ہݨ اپݨیاں تصویراں وی اوہے بݨیندے پن۔ فیاض فاخر انہاں دا ناں ہے اور میکوں فخر ہے جو میرے شاگرد وی ہن۔ تشریف گھدی آندن فیاض فاخر صاحب، اپݨا کلام پیش کریسن سئیں فیاض فاخر صاحب۔ بند ہک پیش ہے۔ جݙاں رجب 28 امدی ہے، ہوندے ہر مومن دے در ماتم۔ جݙاں رجب 28 امدی ہے، ہوندے ہر مومن دے در ماتم۔ توں آہدیں ماتم جائز نہیں، تھئے پنج تن دے کیوں گھر ماتم۔ جے چاہندیں دل کوں چین ملے، تیکوں کرݨا پوسی پر ماتم۔ تیݙی فاخر سیت سنور ویسے، میݙے پاک حسین دا کر ماتم۔ حسین ابن علی دا چرچا زمانہ جے تئیں اے تھیندا راہسی۔ حسین ابن علی دا چرچا زمانہ جے تئیں اے تھیندا راہسی۔ یزید ابن معاویہ تاں حشر دے ݙینہہ تئیں پٹیندا راہسی۔ لعین کر تے شہید سمجھے، حسین مر ڳئے، نشان مٹ ڳن۔ اے اوندی بھل ہئی، حسین فاخر ہمیشہ دنیا تے جیندا راہسی۔ قصیدے دے ݙوجھا شعر۔ باطل وی کر سڳیا نہیں سر خم حسین دا۔ باطل وی کر سڳیا نہیں سر خم حسین دا۔ پڑھݨا قرآن سانگ تے ہے کم حسین دا۔ توڑے قلم عباس دے بازو ݙوہیں تھئے۔ توڑے قلم عباس دے بازو ݙوہیں تھئے۔ وت وی بلند رہ ڳئے پرچم حسین دا۔ وت وی بلند رہ ڳئے پرچم حسین دا۔ دوزخ دی بھا حرام ہے اوں شخص دے اتے۔ دوزخ دی بھا حرام ہے اوں شخص دے اتے۔ کیتا ہے دل دے نال جئیں وی غم حسین دا۔ ہتھیں 18 سال دا ڳبھرو جوان شیر۔ ہتھیں 18 سال دا ڳبھرو جوان شیر۔ راہ خدا چا ݙیوݨا ہے کم حسین دا۔ راہ خدا چا ݙیوݨا ہے کم حسین دا۔ دل کوں سکون ملدا ہے تے روح کوں تازگی۔ دل کوں سکون ملدا ہے تے روح کوں تازگی۔ فاخر کریجے ذکر جے ہر دم حسین دا۔ فاخر کریجے ذکر جے ہر دم حسین دا۔